پنجتن پاڪ جي نسبت سان شعر اهو ئي آهي جيڪو توهان کي مان ٻڌايان ٿو ان کان بعد ۾ صلوة والسلام. درود شريف محبت سان پڙهو محبت سان درود شريف پڙهو. صلي الله عليڪ يا يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. قاف ڪا جا کول ڪتاب ڏسو. قاف ڪا جا کول ڪتاب قاف ڪا جا کول ڪتاب ڏسان اهڙو وقت نماز اوڏو يار اڳيان. قبوليت جو ٽائيم آ. قاف ڪا جا کول ڪتاب ڏسان اهڙو وقت نماز اوڏو يار اڳيان. پيش امام اذان ڏتي الله اڪبر. پيش امام اذان ڏتي گهنڊ کول اڳيان دلدار آڳيان. هن فرض عظيم هڪ ويت ۽ ميڏي سوچ جو پاڻي تار آڳيان. وقت قضا پئي پڙهسون شفقت اٿ ادب ڪرو سرڪار آڳيان. سواد صاف انصاف the ڳالهه ٿيوي. سرائيڪي سمجهه ۾ اچي ٿي؟ نٿي اچي ته وري مان ٻي لائين وٺان. سواد صاف انصاف the ڳالهه ٿيوي. آ ڪول مٺا ٻه ٻول ويکو. ڪاتڙي تساڏي ماس اسان ڏا وچ ترازو تول ويکو. ڪٺڙي هو ستان سڏڙا ڏسون نال هٿان تي ڌنڌول وکو. علي محمد نهين عاشق مرندي قرآن ڪتاب کول وکو. ميڏا عشق وي تون ميڏا يار وي تون. ڏاڍيان چئو سبحان الله. شعر آخري آ پر انشاء الله تعالي دل اوهان جي ٺري پوندي. ميڏا عشق وي تون ميڏا يار وي تون ميڏا دين وي تون ايمان وي تون ميڏا عشق وي تون ميڏا يار وي تون ميڏا دين وي تون ايمان وي تون ايمان. ميڏا ڪعبه قبله مسجد منبر مصحف تي قرآن وي تون ميڏا فرض فريضي حج زڪوات صوم صلات اذان وي تون اذان. ميڏا ذڪر وي تون ميڏا فڪر وي تون ميڏا وجد وي تون وجدان وي تون ميڏا ڌرم وي تون ميڏا ڀرم وي تون ميڏا شرم وي تون ميڏا شان وي تون ميڏا ذڪر وي تون ميڏا فڪر وي تون ميڏا ذوق وي تون وجدان وي تون ميڏي زهد عبادت طاعت تقويٰ علم وي تون عرفان وي تون عرفان وي تون عرفان. ميڏي خوشيان دا اسباب وي تون ميڏي سولاں دا سامان وي تون ميڏي خوشيان دا اسباب وي تون ميڏي سولاں دا سامان وي تون ميرا مرشد هادي پير طريقت شيخ حقائق دان وي تون ملڪ ملير تے مارو ٿلڙا روح چوهستان وي تون جي يار فريد چڪر ڪري سرڪار وي تون سلطان وي تون سلطان وي تون سلطان وي تون. سلطان جيڏي سڪ سيني اندر، جيڏي سڪ سيني اندر، ايڏو ڪوبه ڪجو، محبوب ساٿ ڏجو، مٺڙا هن ميدان ۾. پياسي پنجن تنن جا آهيون، پياسي پنجن تنن جا آهيون، پوء ڇا جي لئه گهٻرايون؟ آهي پنجن تنن سان پيار اسان جو، ٻيڙو آهي پار توهان جو، ٻيڙو آهي پار اسان جو، ٻيڙو آهي پار توهان جو، ٻيڙو آهي پار اسان جو، ٻيڙو آهي پار توهان جو، ٻيڙو آهي پار. هنن لفظن تي جنهن کي اعتبار آ سو ڏاڍا سبحان الله چوي. پنج تن جي صدقي پيارا، پنج تن جي صدقي پيارا، مولا ڄاڻي محبت وارا. پنج تن جي صدقي پيارا، مولا ڄاڻي محبت وارا. هڙ کٽي ويا حبدار اسان جو، ٻيڙو آهي پار توهان جو، ٻيڙو آهي پار. ادا موئي وارا انهن جو ڀر جيڪي نه هٿ مٿي ٿا کڻن، اهي قيامت ڏينهن به شاهدي ڏيندا ته اسان پنجتن جي تعريف تي ائين مٿي هٿ کڻي سبحان الله چيو. پياسي پنجن تنن جا آهيون، پوء ڇا جي لئه گهٻرايون؟ پياسي پنجن تنن جا آهيون، پوء ڇا جي لئه گهٻرايون؟ آهي پنجن تنن سان پيار اسان جو، ٻيڙو آهي پار توهان جو، ٻيڙو آهي پار اسان جو، ٻيڙو آهي پار توهان جو، ٻيڙو آهي پار. اما فاطمه زهره جو بابو، اما فاطمه زهره جو بابو، ڪائنات سڄيء جو ڪعبو. اما فاطمه زهره جو بابو، ڪائنات سڄيء جو ڪعبو. هو بڻيو آهي يتيمن يار اسان جو، ٻيڙو آهي پار توهان جو، ٻيڙو آهي پار. پاڪ اسم عليء جو پيارو، نعرو هڻندو آ محبت وارو. سڀ سڀ نعرو هڻو نعري حيدري. اسان حضرت ابوبڪر صديق کي مڃڻ وارا، عمر فاروق کي مڃڻ وارا، حضرت عثمان غني سائين کي مڃڻ وارا، مولا علي کي مڃڻ وارا. عزيزو دوستو عرض هي آهي ته سائين جن جو حڪم ٿيو آهي ان جي ڪري دل ٿي چوي ته مان مولا ڪائنات مولا علي شان جو اڃا هڪڙو شعر ٻڌايان. توهان ڌيان سان سبحان الله چئو. الله تعالي سائين اسان کي مول صاحب کي خضر حياتي عطا فرمائي جنهن چناز ايڏي فرمائش ڪئي آهي ته اڄ پنجتن جو شان جماعت کي ٻڌائي دل ٺاري. علي علي اول نام رب الله ڪيان ساراهه يا علي علي نور و ظهور مٺو مور يا علي. شان ٻڌي فيصلو پاڻ ڪجو. سهڻا شاهه بي پرواهه مانجهي ماهه يا علي تون دلدار تون سردار تون منٺار يا علي منهنجي آهه ٻڌي دانهن ڪندي ڪاهه يا علي لچل غور ڪندي ڀور هڻي زور يا علي ڇا کر خام هڻن گام ڀڃن لام يا علي اي دلدار ڏي مدار ٿي آڌار يا علي شرف شان رکي مان ڏي ايمان يا علي. نعرو ته هڻ نعرو ته هڻ. ذوالفقار کڻ ترار مندا مار يا علي وک وڌائي پير پائي لڳ خدائي يا علي رڙي روح سڃ سڪوت پاٻوهه يا علي هن غريب جا حبيب ور طبيب يا علي چوانء جيء حال هيء حامي ٿيء يا علي پيالو پيار ڪو سرڪار حيدر ڪرار يا علي تون سينگار تون جنسار تون گلزار يا علي ڏئي ڏاڻ جاڻي جواڻ ماڻڪ ماڻ يا علي در دلير سخي شير مڳ مٿير يا علي ڏي ڪروڙ ڪفر ٽوڙ واڳ موڙ يا علي ڏئي چوٽ ڀڃي نکوٽ تون اڻ موٽ يا علي ڏئي ٿڌڪار تون گنجوار تون غمخوار يا علي ڪري ڪاڄ ٿئي ٻاجهه تون سرتاج يا علي کوٽ وقت ٿيو سخت ڏيندين بخت يا علي خاصا نقش لال بخش سڀئي بخش يا علي دو جهان منگاندا عاليشان يا علي. اسم عليء جو پيارو. دل ائين ٿي چئي هن کي لاڙڪاڻي وٺي وڃان. هر محفل ۾ هي سائونڊ ٿو ٿئي. پاڪ اسم عليء جو پيارو، نعرو هڻندو آ محبت وارو. ڏسان سڀ ٿا هڻن ٿا ڏي ڦيرائي مان ڏسان سڀ ٿا نعرو هڻن ٿا. نعرو هڻندو آ محبت وارو، نعرو هڻندو آ محبت وارو. نه ٿيندي دل بيمار اسان جو ٻيڙو آهي پار توهان جو ٻيڙو آهي پار. هن محفل کي مهڪايو ثنا حسن حسين جڳايو. امام حسين جي جن شان جو سائين کي مون سان هڪڙو شعر ٻڌايو. بس هاڻي ائين ٿا ڪيون ته يا پنجين تاريخ جي جيئرا آهيون ته توهان وٽ مقرر آهيون. حسين مني وانا من الحسين حسين مني وانا من الحسين الله ٿو ڄاڻي حقيقت حسين جي. مٺي مصطفيٰ کان پڇ عزت حسين جي، جبرائيل کان پڇ خدمت حسين جي، ڪل انبياء کان پڇ عبادت حسين جي، مولا علي کان پڇ عظمت حسين جي، فاطمه زهرا کان پڇ فضيلت حسين جي، سائڻ زينب کان پڇ غريبت حسين جي، بي بي سڪينه کان پڇ محبت حسين جي، يزيد کان پڇ طاقت حسين جي. يزيد کان پڇ طاقت حسين جي، سجاد کان پڇ وصيت حسين جي، بهلول کان پڇ جنت حسين جي، بهلول کان پڇ جنت حسين جي، سائين دين محمد کان پڇ سخاوت حسين جي. بهلول کان پڇ، بهلول کان پڇ، جنت حسين جي، سائين دين محمد کان پڇ، سخاوت حسين جي، ڪل ڪربل وارن کان پڇ، ڪرامت حسين جي، آهي اڄ به مومنن تي رحمت حسين جي، مسڪين ملاح ڪري ٿو رياضت حسين جي. ڪئي ڪيا حقيقت مان ساري حسين جي، نسبت رسول سان هئي نياري حسين جي، ايڏي الله عزت ڪئي آ باري حسين جي، جو ڪريم جي ڪلهن تي ٿي تياري حسين جي. سڀ کان مٿي ڪئي مولا ساري حسين جي، پر ڌڻ کان ڇني هئي ٻڪري جڏهن پياري حسين جي، پر ۾ ڏسو ته بگهڙن پئي چاري حسين جي. مون کي به مولا محبت آ ڏياري حسين جي، ڪربل وڃي ڏينهن مان ٻهاري حسين جي، دل ۾ ملوڪ محبت آ ڀاري حسين جي. الله ڪئي سڀ کان مٿي، الله ڪئي سڀ کان مٿي، عظمت حسين جي، ڪربل اندر ٿي مهمان، قسمت حسين جي، روزو نماز آهن راحت حسين جي، تون ناحق نه ٿو سڃاڻين نسبت حسين جي، تنهنجي منهنجي مٿان ٿي شفقت حسين جي. تنهنجي منهنجي مٿان ٿي شفقت حسين جي. تنهنجي منهنجي مٿان ٿي شفقت حسين جي. سر سانگ تي به قرآن فاتبعوني واري رمز سان ٿا لوچي لال لهن. يحبب وارو قول ٻڌي ٿا عاشق اندر اچن. ثم دنا فتدليٰ مهرباني ثم دنا فتدليٰ. ثم دنا فتدليٰ اهو وطن ويچارن ما زاغ البصر وما طغيٰ ۾ ما زاغ البصر وما طغيٰ ۾ سيڌيون سرما ڪن الف لام ميم ذالڪ الڪتاب جي لامن منجهه لڏن طٰه ما انزلنا جو سر تي تاج رکن ياسين. ياسين والقرآن الحڪيم جا ٿا مرڪي موڙ ٻڌن، قاف والقرآن المجيد ۾ ڪاوي ڪونه ڏسن، قل هو الله احد ٿا. قاري صاحب ويٺا آهن، ڀؤ ٿئي ٿو پر الله ڪندو ته ڪم هلي ويندو. قاف. ڦل قرآن مجيد ۾ ڪاڏي ڪونه ڏسن. قل هو الله احد تان منجهان پرک پڙهن. من الجنة والناس اهو سانگ ڪيو سانگيئڙن. عاشق عبداللطيف چوي اهڙن ئي گانن سان به پنهنجو سرهو ڪيو. سر سانگ تي به قرآن حڪمت حسين جي. سر سانگ تي به قرآن حڪمت حسين جي. بيبين ڏٺي پئي پر ۾ برڪت حسين جي. مون تي ملوڪ هردم، تو تي ملوڪ هردم، آ رحمت حسين جي. قيامت جي ڏينهن هوندي خود قدرت حسين جي. سڀ کي منهنجو الله ڏي ڪا محبت حسين جي. سڀ کي منهنجو الله ڏي ڪا محبت حسين جي. اڄ ٿو ڪيان عباسي مان حقيقت حسين جي. مون کي قسم قرآن جو آ جنت حسين جي. هن محفل. زنده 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 يزيديه يزيديه. هن محفل کي مهڪايو سنا حسن حسين جي ڳايو. هن محفل کي مهڪايو سنا حسن حسين جي ڳايو. مان ٿيندو قسم تي تڪرار اسان جو، ٻيڙو آهي پار توهان جو، ٻيڙو آهي پار. شير پنجتن پاڪ تي ٺاهي، چانڊيو بخشل پيو ٿو ٻڌائي. ڏاڍيان چئو سبحان الله، بلند آواز سان چئو سبحان الله.